بچا الطاف، اے کئی واما؟ 60,000 کلدار سامانی زرتا، یک کلداری جمع نہ کتا۔ اے پیر بخش واما، سکیں آڑلے کچرائیں مردمے، 60,000 سامان منی کرا برتا، دیاگے نامے نزان۔ لالا، یا روچی ما ڈنا نشتگ اتاں، اے آت۔ چہ برو منی وامانی کاپی ءَ بیار۔ وامانی کاپی ءَ؟ اے کنجوس تقریباً وتی وامانی دیگ ءَ اتکا۔ روشگا برو وتی وامانی کاپی ءَ بیار۔ انو کارنی۔ چنچو زر جمع کنے؟ مرتے پہ زر ءَ، ما حج کتا اتکگ، من نام دیما حاجی بلے۔ اے انچیں کنجوس مردے۔ شر، انچو وام تو چیا داتا؟ اے ہر روچ کیتی ہمے یکیں بس گپا جاں۔ ہاں۔ گونی دان لوٹی۔ ترا ما وام نہ دیاں، تئی پیسریگی وام 20,000 کلداراں، ہما منا بدے۔ اگہ تو مرچی منا وام نہ دیئے، وتی پیسریگی وام درستاں بیال کن گڑا۔ شریں، دان آ ایراں، برو یکی بر۔ اے کنجوس ہچ وڑا زر نہ داں۔ اے چتو زر نہ داں؟ چہ دوا لٹیں۔ برے رویں چارنے، چون زر نہ داں؟ بچہ تو دکان بچار گو۔ سلام علیکم واجہ پیر بخش۔ وعلیکم سلام۔ ما حالیگیں دستا اتکیں، ناشتے کیلوی گوشت بیاریں گوں ما تا گرادن ورنہ۔ ناکو تو اچو معلوم ہے تی کانتا کجا شتا سریں؟ منا چی معلومی کاتا کجا شتا، کاتا و دکان ابی۔ منی گپے مطلب اش انت کہ تو 60,000 ءِ وام کتا، یک کلداری جمع نہ کتا، مارا دیما وام دیگا نہ ات، مرچی ما اتکا تو وامانی گرگا۔ من چک یک کوانی گپے۔ چہ گپے؟ اے یک کوانی گپے، من بیال بوتاں۔ زراں کش۔ سالے بی کہ تو وام زورگا ئے، مئے سرا رحم بکن۔ من چو اے گرانیادی شمئے دیما ایں، منی کرا زر نیست ایں۔ زر کہ منا بی، من وت کائیں ہمودا دکانا شمئے زرانی دیگا۔ شما انو بروئے لوگا۔ ما بغیر زرگا چطور رویں؟ ما ہمدا نندیں۔ او وتی لوگیا بگوش، مئے شاما پر کن۔ چاہی ہم بگوش گوں۔ من چوکا من کرا نان مان نی، آر تالتا ہلاس ایں، شما انگا بروتی دکانا سنبھالے۔ ما ہر حالا وتی زراں گرن و رویں۔ شما بغیر زرا نہ روئے؟ نا۔ نا۔ اے شمئے آخری فیصلہ ایں؟ ہاں۔ منی کرا زر نیست ایں، بلے منی کرا گاڑی ہست کہ شما وامان دیما زورئی۔ چی گوشے تو؟ زری دیم شیا گون نی، بلے شی گاڑی ءَ چاریں۔ شریں، برے مارا گاڑی ءَ پیش دار۔ برے رونا۔ چاریں کن گاڑی زوریں چار۔ گاڑی ہستے مت زورتی۔ منی گاڑی شے۔ بلے گاڑی ہراب نہ ایشے۔ گاڑی و شریں، باریں بریں گپے جنیں۔ او برے باریں چی گوشی؟ تئی گاڑی مار چارت، تئی گاڑی ماشاءاللہ شریں برابریں۔ باریں چونیں چالو بی نہ بی؟ چالو بی ماشاءاللہ، آپ سیلفی، سیلفی بجنے۔ شریں تو برا سیٹ سوار بو۔ اڑے یار، اولی سلپا اسٹارٹ بو، ترا معلوم ہے من چی سوچگایاں؟ چی؟ اے گاڑیا زوریں من تو وتی کرا داریں، دکانا رویں گاڑی سرا، پنجگورا، گوادرا، پسنیا، تربتا، تمپا، ہر جاگہ تریں عیش کنے عیش۔ ہاو لالا، تو چی شوڑ گاڑیا زوریں؟ گاڑی ءِ سر ءَ سواری ءَ بلاہیں عزتی استیں۔ ہما ماسی ءَ کرا وتی ہبر برت، آئی کہ ترا نہ زرتگ ءَ، گاڑی ءِ سرا من تو برویں نا، ترا ہمچ انت۔ لالا تو راست گوشگا ئے؟ ہو، تئی خیال ءَ من دروگ بندگایاں؟ بری لالا، گپے جننے گوں۔ شریں، بریں، گپے جننے۔ تئی گاڑی ما و چارت، تئی گاڑی و شریں۔ بلے 60,000 سک گرانی گوشگا ئے تو، 60 سک گرانی، بلے ما چی بکنیں؟ ما مجبوریں، مئے زر بنداں، ما بزورنیں۔ 60,000؟ 60,000 اناں، 80,000، 20,000 کلدار دگہ بدیئے، گاڑی ءَ زورے بزورے شمئیگیں۔ اے دگہ 20,000 کلدار لوٹگائیں۔ بدئے برات، رشتہ ءِ سوالیں۔ آؤ۔ آؤ۔ بیا، شم بزور 20,000 آں۔ برے۔ اے، اے منی گاڑی، چو بیشاں دوزے وا۔ اے چونیں کہ مئے گاڑی دیما دور کو؟ ما وت نزانی چونیں نی۔ بچہ چونیں تو گاڑی دیما دور کنانے؟ ہاں بچہ تو چونیں نی منی سائیکل برتا؟ تئی سائیکلی بوتا، شمنی گاڑی برتا، من ڈومبے کپتگاں۔ ہاں گو بو۔ ہاں بچہ ترا ہیریں گاڑی دیما دور کنانے، زن تے مرگی۔ ہیرا منی گاڑی چی؟ اے گاڑی انو ما 80,000 ءَ زرتا وا۔ تئی دماغ خراباں، 4 لکھ ءِ گاڑی انت، ترا 80,000 ءَ رسی؟ لالا، اے گاڑی پیر بخش ءِ نہ بوتا، سکیں پراڑیں مردمے، دگر ءِ گاڑی مئے کرا بہا کتگی۔ ہو، تو راست گوشے، گڑا نوں چون کنے؟ او سکیں پراڑیں مردے۔ واجہ دستا بچا ایر کتا، درا دا چی برا؟ ما چونی واب دی، ما سوار بیں تربتا رویں، دکان رویں کائیں، گوادر رویں، پنجگور رویں تریں۔ بلے اے ظالما مارا رد دا، مئے سری بے آپا سات۔ 60,000 کلدار ہوں شو، دے 20,000 کلدار نفع نی بگو۔